ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شەرقىي تۈركىستاننىڭ كۇچار شەھىرىدە 5.6 بال، پەيزاۋات ناھىيەسىدە 6.4 بال يەر تەۋرىدى. پاكىستان باش مىنىستىرى ئىمران خان نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى قوللىمايدىغانلىقى ھەققىدە توختالدى. ئىككىنچى قېتىملىق خەلقئارا ۋەزىيەت ۋە مىللىي كۈرەش يوللىرى بويىچە تەربىيەلەش كۇرسى ئىستانبۇلدا ئېچىلدى. ئۇيغۇر قىزلىرىنىڭ يېنىدا پىچاق ساقلاش ئادىتى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 16-يانۋار كۈنى شەرقىي تۈركىستاننىڭ كۇچار شەھىرى تەۋەسىدە شۇ يەر ۋاقتى سائەت 16:30 ئەتراپىدا 5.6 بال يەر تەۋرىگەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ ئاشكارىلىشىچە، تەۋرەش چوڭقۇرلۇقى 16 كىلومېتىر بولۇپ، تەۋرەش مەركىزى قەشقەر شەھەر رايونىغا 120 كىلومېتىر كېلىدىكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ ئاشكارىلىشىچە، بىر كىشىنىڭ ئېغىر يارىلانغانلىقى، ئىككى كىشىنىڭ يېنىك يارىلانغانلىقى، يەر تەۋرەشتىن كېلىپ چىققان ئاپەت چىقىمىنى تەكشۈرۈۋاتقانلىقىنى ئېلان قىلغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، شۇ يەر ۋاقتى سائەت 10دىن 20 ئەتراپىدا ئاتۇش شەھىرى تەۋەسىدىمۇ 5.2 بال يەر تەۋرىگەن ھەمدە تەۋرەش چوڭقۇرلۇقى 14 كىلومېتىرغا يەتكەن. كۆزەتكۈچىلەر خىتاي دائىرىلىرىنىڭ دائىم بۇ خىل تەبىئىي ئاپەت ياكى يۇقۇملۇق كېسەل تارقىلىش ۋەقەلىرىنى ئاتالمىش ئىجتىمائىي مۇقىملىققا پايدىسىز دەپ قاراپ، كۆزىنى يۇمۇۋالىدىغانلىقى ياكى كىچىكلىتىپ ئېلان قىلىدىغانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاينىڭ 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇنىدا نۇرغۇن خەير-ساخاۋەتچىلەر تۇتقۇن قىلىنغان. بۇ خەير-ساخاۋەتچىلەر ئاتالمىش قانۇنسىز ئىئانە توپلاش، تېررورلۇق ياكى ئەسەبىيلىككە قۇتراتقۇلۇق قىلىش بىلەن ئەيىبلىنىپ كېسىۋېتىلگەن. خىتاي دائىرىلىرىنىڭ بۇ قېتىم ئاپەت رايونىدىكى خەلقلەرگە كونكرېت قانداق ياردەم بېرىۋاتقانلىقى ئېنىق ئەمەس. مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ چەت ئەل بىلەن بولغان ئالاقىسىنى ئۈزۈۋەتكەچكە، ئۇلارنىڭ ئەھۋالى تېخىمۇ ئەندىشە قوزغىماقتا. لېكىن تەڭرىتاغ تورىنىڭ خەۋىرىدە ئاقسۇ ۋىلايىتىنىڭ يەر تەۋرەشكە قارشى تۆتىنچى دەرىجىلىك تەدبىر ئېلىش بۇيرۇقى چۈشۈرۈلگەنلىكى بىلدۈرۈلگەن. بۇندىن بۇرۇن بىر نەچچە قېتىم خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى سەۋەبلىك ئۇيغۇرلار ھەققىدە گەپ قىلمايدىغانلىقىنى ۋە بۇ مەسىلىنى بىلىپ كەتمەيدىغانلىقىنى ئېيتقان پاكىستان باش مىنىستىرى ئىمران خان يەنە بىر قېتىم ئۇيغۇرلار ھەققىدىكى سوئالغا دۇچ كەلدى. پاكىستان باش مىنىستىرى ئىمران خان گېرمانىيە ئاۋازىنىڭ باش مۇھەررىرى ئىنىس بوھننىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، كەشمىر ۋە ھىندىستاننىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا ئىنتايىن سەزگۈر ئىكەنلىكىنى، ئىمران خاننىڭ مۇسۇلمان دۇنياسىنىڭ ۋەكىلى سۈپىتىدە ئىپادىلەشنى خالايدىغانلىقىنى، لېكىن خىتاي ۋە ئۇيغۇر مۇسۇلمان مەسىلىلىرىگە كەلگەندە، نېمە ئۈچۈن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى لاگېر ھەققىدە، ئۇيغۇرلارنى باستۇرۇش ھەققىدە ئاۋاز چىقارمىغانلىقىنى سورىغاندا، ئىمران خان ئالدى بىلەن ھىندىستاندا يۈز بېرىۋاتقان ئىشلارنىڭ كۆلىمىنى شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ئىشلار بىلەن سېلىشتۇرۇشقا بولمايدىغانلىقىنى، شۇنداقلا خىتاي ئىزچىل پاكىستاننىڭ ياخشى دوستى ئىكەنلىكىنى، پاكىستاننىڭ بۇرۇنقى ھۆكۈمىتى ئىقتىسادىي كىرىزىس قالدۇرۇپ كەتكەنلىكتىن، خىتاي بولسا ئەڭ قىيىن ۋاقىتتا ياردەم بەرگەنلىكىنى تەكىتلەپ، سەزگۈر مەسىلىلەر ئۈستىدە ئۆزىنىڭ ھەقىقەتەن ئاشكارا ئەمەس، بەلكى خۇسۇسىي ھالەتتە خىتاي بىلەن دېيىشكەنلىكىنى بىلدۈرگەن. ھەمدە ئىران كىرىزىسى ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ كەشمىر تالاش-تارتىشىغا بولغان سوغۇق ئىنكاسى ھەققىدە توختالغان. پاكىستان باش مىنىستىرى ئىمران خان بۇندىن بۇرۇنمۇ بۇ خىل سوئاللارغا دۇچ كەلگەندە، شەرقىي تۈركىستان ئۇيغۇرلىرىنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى ھەققىدە بەك بىلىپ كەتمەيدىغانلىقىنى ئېيتقان. ئامېرىكا ھۆكۈمىتى ۋە كىشىلىك ھوقۇق ئورگانلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرىنى قۇرۇپ، 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنى خالىغانچە قاماپ قويغانلىقىنى، بۇ لاگېرلاردا تۈرلۈك كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىك يۈز بېرىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويغان. شۇنىڭ بىلەن بىرگە، 2019-يىلى خەلقئارا تاراتقۇلار ۋە نۇرغۇنلىغان خەلقئارالىق يىغىنلاردا ئۇيغۇرلار ۋە جازا لاگېرلىرى مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلۇپ كەلدى. بۇ خىل ئەھۋالدا پاكىستان باش مىنىستىرىنىڭ بۇ ئىشنىڭ قانچىلىك دەرىجىدە ئېغىر ۋە ۋەھىمىلىك ئىكەنلىكىنى تونۇپ يېتەلمەستىن، بۇ ئىشتىن خەۋىرى يوقلۇقى ۋە ھىندىستاندىكىدەك جىددىي ئەمەسلىكىنى ئېيتىشى كىشىنى ئۇنىڭ ۋە پاكىستاننىڭ ۋىجدانىغا سوئال قويۇشقا مەجبۇر قىلماقتا. 18-يانۋار كۈنى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا ئىستانبۇلدا ئىككىنچى نۆۋەتلىك خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ كەلگەن پۇرسەتلىرى ۋە مىللىي مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرگەن يەھۇدىي، ھىندى، بوسنىيەلىك ۋە كوسوۋالىق قاتارلىق مىللەتلەرنىڭ كۈرەش يوللىرى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بېرىش مەقسىتىدە ئىككىنچى نۆۋەتلىك خەلقئارا ۋەزىيەت ۋە مىللىي كۈرەش يوللىرى بويىچە تەربىيەلەش كۇرسى ئېچىلدى. كېرىيە ناھىيەسىنىڭ دەريا بويى يېزىسى تارىم ئويمانلىقىنىڭ مەركىزىگە جايلاشقان بولۇپ، دۇنيا بويىچە ئاھالىسى ئەڭ شالاڭ ئولتۇراقلاشقان جايلاردىن بىرى. كۆپىنچە ئاھالىلەر دېھقانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ. دەريا بويىنىڭ فولكلور مەدەنىيىتى تارىم مەدەنىيىتىنىڭ مۇھىم بىر تەركىبىي قىسمى ھەم راۋاجى بولۇپ، بۇ جاي خۇددى قۇملۇقتىكى فولكلور مۇزېيىغا ئوخشايدۇ. بۇ جايدىن قەدىمكى مەدەنىيەت ئىزنالىرى تېخى ئۆچمىگەن، كولدۇرما ئاۋازى سېھرىي كۈچىنى يوقاتمىغان، ھەقىقىي مىللىي پۇراق ۋە مىللىي خاسلىققا ئىگە رايون. جاھان تەرەققىياتىغا ئەگىشىپ، ئۇيغۇرلارنىڭ ئۆڭۈپ كېتىۋاتقان ئۆرپ-ئادەتلىرىنى بۇ زېمىندىن تاپقىلى بولىدۇ. بۇ رايوندا ياشىغان خەلقلەر ئارىسىدا قەدىمدىن تارتىپ بالاغەتكە يەتكەن قىزلارنىڭ يېنىدا پىچاق ساقلايدىغان ئادىتى داۋاملىشىپ كەلگەن. پىچاق ئادەتتىكى غىلاپلىق كىچىك پىچاق بولۇپ، قىزلار ئۇنى يانچۇقىدا ياكى ئۇزۇن يىپ بىلەن بوينىغا ئېسىۋالىدۇ. قىزلار پىچاقنى مال باققىلى چىققاندا، سەپەرگە چىققاندا، يات جىنستىكىلەرنىڭ ئۆزىگە خىرىس قىلىشىدىن ساقلىنىش، ئۆزىنى قوغداش، ئۇخلاشتىن بۇرۇن سۈرە ئايەتلەرنى ئوقۇپ، بېشىغا قويۇپ يېتىش ۋە زۆرۈر تۇرمۇش ئېھتىياجلىرى ئۈچۈن قوللىنىشتەك ئەھۋاللاردا پىچاقنى ئۆزىگە ھەمراھ قىلغان. كېيىن ئۆي ئوچاقلىق بولۇپ، بالىلىق بولغاندىن كېيىنمۇ بالىلىرىنىڭ بېشىغا قويۇپ قويىدىغان ئادەتلەر بار. پىچاق ساقلاش ئادىتى ئەخلاق كاتېگورىيەسىدە قىممىتىنى نامايان قىلىپ، قىزلارنىڭ غۇرۇرىنى ساقلاش ۋە ئەخلاق بۇزۇلۇشىنىڭ ئالدىنى ئېلىشتا رول ئويناپ كەلگەن. قىزلار بالاغەتكە يەتكەندىن كېيىن، دادىسى ئۇنىڭغا پىچاق سوۋغا قىلىدۇ. قىزلار توي قىلغاندىن كېيىن، پىچاقنى ئۆز ئېرىگە تاپشۇرۇپ بېرىدۇ. دادىسى قىزلارغا نەسىھەت قىلىپ، ئەگەر قىزلار پىچاقنى يېنىدا ساقلاپ يۈرگەن كۈنلەردە قىزلىق غۇرۇرىنى ياخشى ساقلىشى كېرەكلىكىنى، ئەگەر غۇرۇرىنى ياخشى ساقلىيالمىسا، بۇ پىچاق بىلەن ئۆزىنى ئۆلتۈرۈۋالسا بولىدىغانلىقىنى، كېيىن توي قىلغاندا ئېرىگە پىچاقنى تاپشۇرۇپ بېرىشى كېرەكلىكىنى، شۇنداق قىلغاندىلا ئانىسىنى دورىيالىغان بولىدىغانلىقى ھەققىدە تەربىيە قىلىدۇ. توي قىلغاندا ئېرىگە پىچاق تاپشۇرۇش شۇ قىزنىڭ بۇلغانمىغان پاك قىز ئىكەنلىكىنىڭ بەلگىسى بولۇپ كەلگەن. دەريا بويى رايونىدا بۇ خىل ئادەتلەر تاكى 1930-يىللارغىچە داۋاملاشقان. ئۇنىڭدىن كېيىن ئەمەلدىن قالغان. دەريا بويىدىكى قىزلارنىڭ پىچاق ساقلاش ئادىتى قىزلارنىڭ ئەخلاقنى ھاياتىدىنمۇ مۇھىم بىلىدىغانلىقىنى چۈشەندۈرىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.